سلام عزیزان، اگه بدی با من خیلی قشنگ شماره بگم. این قصه چله برون. چله برون چیه؟ آخر پاییز که به آخرین روز پاییز رسیدیم، شب چله یا یلدا که یک مراسم خاصی داره. اون شب مردم میشونه که دور هم دیگه هندوانه خوردی، انار خوردی، آجیل خوردی، فال گریدی. چله برون چیه؟ سنت همه که کسی که دختری که ازدواج کنه سال بعد شب چله اون چله برون کنه. یعنی وسایل مثل هندوانه، انار، سیب، میوه‌های مختلف و آجیل مثلا بریدی همراه با داماد و خانواده داماد بریدی عروس خانه. دیدی چله برون. این قصه امشب راجع به چله برونه. امیدوارم که شما رو خوش بیه عزیزان. گیل قصه امشب قصه زکن قصه چله برون. نویسا جواد عسکری، اجرا اشرف کریمی، رشتی گویشنده، دیچین وچین جواد عسکری. برنامه گیل قصه کانال میان جمع جوره بسته. چند زمات بود مهنازشان خانه خیلی آدم شنما کدید تا اون روز چله شبره خانه در صدا بخورده. چند نفر چند تا جعبه کاغذ کادو بگیفته پله خانم مهناز پله مار امره با مایدی اوشان خانه مهمانی. چله شوه یلدا بدر دراز شوه یلدا بدر. پله خانم مهناز جولا یواشکی فکشه گفته اک کجدان گیشه عروسی بابا الهی. مهناز که خودش گیشه قایم که شگفته داشتی غار بکود بدو بس اتاق درون. گیشه بناک و پاسر بگفت تی چومانه دود بخوست تو نبا عروس ببین. تو نمخایی میخواخور مناز و منسان عروسی بکنه بشی. من هیچ کسا نشتبیم که اون امره بازی بکنم. بازن برزاقا بستو گیشه توچه اون دهن جا فکشه. عروسک شروع بکد به ونگزن به گریه کدن. همه بین اون مار یواشی در باز کد با ما بدرون و ایتا او جعب کادویانه که خوب پشت قایما کده داشتی بیرون باورد بگفت هنم تی چله شب کادویی. ایتا خنده کنگشه من از خاخور تربیه بیدین چه قشنگه. حسایب چه ای آشپزخانه میمرا کمک بکنی. امشب چله شبه که خاخور منازم بشو بازار هندوانه فگیره باوره. آقا داماد مجید آقاشان امان دارید. مناز کادویی فگیفته بشو ایدی آشپزخانه ور. ایوارکی بشنوستیدی که کوچه جا دنبکو آواز سرصدایه. پنجره یا باز کدید بدیدی چند نفر خانچه بسر ایگه چوبی طبق بشن سر. خانه در جلو ایسایدی.
خانچه میان هندوانه، انار، پرتقال، نارنگی، شیرینی، آجیل، افشین دوسته و پر. مهناز بپرسه مرجان اشان چرا میوه و آجیل بنایدی خوشن استر؟ مرجان بگفته پارسال که خاخور مهناز عروس بوسته. همه جا دابه که اولین سال چله بره چله بری بکنید، یعنی بیشید تا عروس خانه مهمانی. اوشانم امشب آقا دامادم را چله و من درید امی خانه مهمانی. او یه تماشا بکن مهناز و آقای افندر، اون کی جلو ایسه چه قشنگی آواز خندن داره. امشب شب چله بابا باریکلا، بابا باریکلا. قشقش بابا امشب سبز هندوانه، قشقش بابا امشب سبز هندوانه. بابا چه اناری سرخ دندانه، امشب شب چله بابا باریکلا، بابا باریکلا. سفره بدین تو میوه اون تانه، سفره بدین تو میوه اون تانه. اوجل کار امسال زی قیمت جانه، امشب شب چله بابا باریکلا، بابا باریکلا. پست جاسی میشکا پر بابرد بخونه، پست جاسی میشکا پر بابرد بخونه. کمتر تو بزنگاز زی آفت جانه، امشب شب چله بابا باریکلا، بابا باریکلا. حافظ خانه پرجان دست به آسمانه، حافظ خانه پرجان دست به آسمانه. شاید سال دیگر کرناده نمانه، شاید سال دیگر کرناده نمانه. امشب شب چله بابا باریکلا، امشب شب چله بابا باریکلا، بابا باریکلا، بابا باریکلا. گیل قصه ایت بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم. شیمی روزگار خوش.